السلام علیکم سنگتاک۔ اسہ شخص اس اسکہ غریبو، دا پیشنگا حلال روزی کننگ کہ، یعنی کہ حلال نا روزی ءِ، گڑا چرینگسا دا علاقہ ٹی دا حلال نا روزی کیوہ، ای پاوہ دا نن تو حلال نا اف ایڑا ہندن۔ آخر ہندن علاقہ چرینگسا مر ڈس تسس تا کہ یرا مسہ ایلم اریر اسہ جاگہ سے کہ ہموفتے تو حلال نا روزی ملونے کہ انتئے اوفک ہمیشہ اوفتا روزی حلال ءِ، اوار سوار افس۔ آخر دا اوفتا پاننگ آ ڈس آ ہنا اولیکو ایلم آ، سلام علیکم، وعلیکم السلام، پائے ایتے خبر ہرانگ کاسہ؟ پائے سائیں نن حلال نا روزی پٹیوک، نے تو بلکہ مرے بس۔ پائے یار واقعی کنتو حلال نا روزی اسکہ، لیکن کنا روزی دریان حرام مسنے، کنتو افک۔ ابا امر نا روزی؟ پائے او ملک ءِ خنسہ؟ پائے ہو، پائے دا مل نا کنا ءِ، زی ئنا کنا ایلم نا اسکہ۔ او لاب کریسس واچوری ٹی، بس اونا باہو تے ہرفے کنا تے گڑاسے اوار کرے۔ ای تو تینے آن خوش ءُ، دا ایم ایڑاٹ خسیاٹ، غلہ و دانہ مانہ اس خسیاٹ کہ یار بچے، لیکن ضرور کنا اوار تمو، ای چاننگ کتوٹ، آخر کنا روزی حرام ءِ۔ ہمے ایلم آ ہنک۔ تو ہنا ایلو ایلم آ پائے کنے دہن حلال نا روزی کروئی ءِ۔ بسنٹ نے تو بنگن۔ پائے یار کنا بھی روزی دریان حرام مسنے۔ مہالو آن واقعی کنتو۔ پائے امر؟ پائے اے زی ئنا ڈغار کنا ایلم نا ءِ، دا اونا بج ئنا کنا ءِ، کنا خراس ہمو ملک ٹی اونا خواہسکہ، ہمیکا مش خسیا، مشک چھٹ کریر دامون کنا بنو ٹی، ملک ٹی داسہ ای تینے آن کریر مش تے خسیاٹ ضرور، مش ئنا کاریم ءِ کنا ملک ٹی رہینگار، کنا زمین حرام مس کنا روزی۔ اے ایلم آ ہنک۔ تو ہنا ہمے مسٹمیکو ایلم آ، اے خنا تہ بخیر کرے، ایتے حال وال، پائے دہن حلال نا روزی کننگ کہ بسنٹ۔ پائے ہو دا کنتو حلال نا روزی ارے، لیکن دا تو ئے ڈستے کمائی کروس ای توکا، دا باغ ئے تینا ای باغ آ سلیفیوہ نے، اسہ ہنار اس چوٹ نے۔ تو ئنا نے ڈست ئنا پوریا سلینگ کیسہ تو گڑا ارے ای تو کنا سلینگ۔ دا وڑا پین تنگ کنے حلال نا روزی ملپک۔ دا صبر کیوہ، آخر ہمو ہزار ہنار بھی کافی ءِ کہ کنا۔ ٹھیک ءِ، دا درے سلیفے تہ باغ آ تینا، پائے داسہ دا دہن دیر تیس، دا ڈس آ تہ دا کاریم تے کیس، دا ہرا پکا آک تا اریر دافتے مچ کیس، گڑا وری بروٹی ہمو ٹائم آ گڑا دافتے دروٹ بہا کننگ کہ پائے۔ ٹھیک۔ سلیس دا دیر استاد تے کاریم کرے، اونا پاننگ نا مطابق مچ کرے، کرے، کل ئے کھوڑی کرے ہیس۔ تو بس بیگہ نا مالک کہ دروئی ءِ تا، تو مالک ہرفے پائے ایتے خبر دافتے ٹی سورنگا ہرادو، ہنینا ہرادو، خیسنا ہرادو، پوشکناک تا ہرادو۔ پائے سائیں دافتا باک اندر بندو، ای انت چاوہ کہ ہرا ہنینے ہرا خرینے۔ تو اے آ دے آزموندہ ہلوئی اس ٹک صحیح مس کہ ہرا واقعی دا حلال نا روزی پٹک تو دا حلال خور اسے بغیر پاننگ آن کہ ارے ہچ اس کنتنے the time اسکا۔ پائے ٹھیک ءِ دا، داسہ نے اجازت ءِ، نے بینگن مسس کننگ کہ دافتان کنک، داسہ شروع کہ کاریم ءِ، داسہ شروع کرے، آخر دا اجازت اس تہ کنسا آخر دانا تو پورو مس۔ تو تہ کہ پورو مس، داسہ کھوڑی کرینے ہناتے تہ، پائے داسہ دا با ہناتے نے بھی بر دوئی کر، کنے کنا پوریا ایتے کہ دیو تینا چناتے تو ای ہچوس اراٹی الیتوسٹ۔ بس دا ہفے تس تہ اسہ ہنار اس۔ پائے دا نا پوریا ءِ، دافتے نے ہف در ایتے، اگہ ولدا پوریا کروئی مس نے برس، کنا پوریا ارے ہندادے۔ ہندا پوریا ودیک چوپنے، ہندا حلال نا پوریا کنتو ہندادے کہ کرک۔ پائے ٹھیک ءِ۔ دا خیری نا پلو آ تفے سیدھا چکیسا بس بس ہرے آن مران چنا خنار کہ یار دا تو اسے ابا افک ہترو گڑاس رمب موہا تا بسر، او بھی صبر والو اسرہ، ہرا کہ اراٹی اس او بھی صبر والوس اسکہ۔ تو ایڑے ہنا خیری نا پلو آ اسہ ہنارے خنا، دا نیاڑی صبر والوس اس، دہن پاتو کمو دا تو ئے ڈست ہنانوس، اراٹی ہچو ہچڑا الیتویسس تو صبر اسکہ تہ چپ کریسس، دا کشا ہندا ہنارے ملا تس تہ پائے غریب کنا پوریا ہندادے تو ئنا، بسم اللہ کہ دادے کھپ کرے تے چناتے۔ دا بسم اللہ کرے چاقو اٹ کھپ کرے تہ کہ ونج ہنا دا تو ڈرست موتی سے، داٹی ہچو ہنار تو اف، دا موتی سے۔ یکدم مائی مچ کرے پائے او بے بخت، دا انت ظلم اس کرے نا، داخسے پوریا داڑے وا سجو بادشاہی سے نا، بادشاہی آن بھی زیادہ ءِ۔ دا کہ خنا حیران مس پائے ہرس خوارگی تمتنے یا انت؟ پائے آ تمتنے۔ پائے ہرن نوا دان اس تمو تمتا، ہفے رمبسا کائک سیدھا۔ رمب رمب ہنا ہمیڑے مالک خنا تہ ہردا بریک انتے بس پائے انتے زو بسس؟ پائے دا انت کرینس بک داخس تو کنا پوریا افک؟ پائے ہاں، پائے دا ہی وا۔ مالک ہرا ونج بھڑا دا تو موتی، دا کنا باغ، کنا زمینک، دا اسہ ارادہ نا کچ افس۔ ہلکی آن تہ بسم اللہ کرے، اوفتے تخا تس تہ پین ہنارس، پائے در دادے۔ ہفے ہیس بس داڑے تس زائی، پائے بسم اللہ کرے، مائی کھپ کرے تہ کہ ہمے موتی واپس ہڑسینگا۔ پائے ننے مائی، پائے ننے ضرورت اف، دا نا داخہ پوریا اف۔ اے بھی ہرا کنا پوریا اف۔ درے مالک اک تس، مالک ہرا ونج بھڑا آخر مسٹمیکو تس تہ۔ داڑے اس کھپ کرے تہ موتی ءِ۔ واپس ہنا۔ پائے دا داسہ مچ سلس بھلا۔ مالک پائے مچ سلس ہنا ہمے اولیکو ءِ کہ مالک ہفے ہرا تہ کعبہ دا موتی افس ہنارو۔ ہڑسینگا ایلو ءِ ہفے ہرا کہ دا بھی موتی افس ہنارو۔ پائے او با، دا نیک کہ اللہ پاک موتی کرے تا، نے حلال نا روزی پٹیاسہ اللہ تس نے، کنکہ کہ ارے ہنارو نا موتی ءُ، ہرفن نا پورے ہمودے۔ ہرفے بس دادے اللہ آسودہ کرے ہنداخہ در کہ حد آن زیادہ۔ ایدے بھی اللہ تینا روزی ءِ تہ ودفیس، استو نن اوفتا مجلس ٹی ہندن تو سلام۔